اتھاں وی آواز اٹھائی ہے، نہریں دا پاݨی وی بہتر تھی ڳئے، مگر اساݙا سب کنے زیادہ جیڑھا اساکوں پیوݨ دا پاݨی ہے، او مٹھا کونی۔ میں اسمبلی اچ کہداں کہ 70% پاݨی اساں کنے پیوݨ دا مٹھا کونی، اتھاں مذاق اݙائی ویندی ہے، شاید اے جھوٹ ٻولیندا پئے۔ میں انہاں کوں آکھیے کہ کمیٹی بݨا تے اتھاں بھیڄو، حلقے جتھاں پاݨی جیں وستی کنے نکلدوں، اتھاں پاݨی پیوݨ دا کونی۔ انشاءاللہ اے تساݙے پہلی وستی کنے شروعات کیتی ہسے کہ میں تساں نال وعدہ کرینداں، ایں وستی اچ پاݨی، اڄ پاݨی دا ہے، انشاءاللہ ݙو چار مہینے اچ ول کوئی ٻیا افتتاح تھیسے، تہاݙیاں تمام ضرورتاں اساں پوریاں کریسوں، کیونکہ مخدوم احمد محمود صاحب، مخدوم مرتضیٰ محمود صاحب اور ممتاز چانگ تہاݙی خدمت واسطے حاضر ہوسن۔ جیڑھے ویلے تساں آکھیسو، اے پیپلز پارٹی دا اے منشور ہے کہ او تساں غریب دے نال کھڑے تھیسو، اوندی طاقت بݨسو۔ اے روٹی، کپڑا، مکان، انشاءاللہ اوں نعرے تے اساں قائم ہوں اور او عملاً اساں کر تے ݙکھائیسوں۔ اور اے باقی وی اتھوں دے یونین کونسلیں اچ الحمدللہ میں ہک اپݨی ذاتی جیب کنے اور جیڑھی اسمبلی کنے میکوں تنخواہ ملی ہے، او میرے واسطے حرام ہے، میرے ٻالیں واسطے حرام ہے۔ میں او ساری تنخواہ وی انہیں پاݨی دے اتے لائیساں، انہیں لوکیں دے مسائل دے حل دے اتے لائیساں، انہیں دے ضرورتیں دے اتے، پلس اپݨی ذاتی جیڑھے اخراجات ہن، او کم کر تے، کیونکہ اتھاں پاݨی اہم ضرورت ہے۔ اور انشاءاللہ اتھاں تمام وستیاں اچ کوشش کریساں، جتنا میں کنے تھی سڳدے، میں پاݨی انہیں واسطے مٹھے دا بندوبست کریساں۔ اور آر او پلانٹ، انشاءاللہ عید تک ساݙے ݙو آر او پلانٹ لڳ ویسن، اور نیکسٹ ساݙا انشاءاللہ میں آر او پلانٹ والے وی اتھاں ٻیٹھن، انہیں کوں پنج مزید وستیاں واسطے آر او پلانٹ the order کریساں کہ پنج مزید آر او پلانٹ اساں لیسوں، جیڑھا اڄ تساں کریں۔ اور باقی کجھ وستیاں سیوریج دے حالات ٹھیک نہ ہن، جیویں ماچکا تھی ویندا ہے، ماچکے وچ اساں ذاتی جیب خرچ کنے سیوریج تقریباً 3000 فٹ رننگ پا چکی ہے، مزید اتھاں کم تھیندا پئے۔ اور واٹر سپلائی دا 64 یونین کونسل دے وچ او وی ذاتی جیب کنے میں کم کروائیدا پیاں۔ انشاءاللہ اے جیڑھے دوست ساݙے میڈیا دے نمائندے کھڑے ہن، میں انہاں دا شکر گزار ہاں کہ اتھاں آئن اور ایں مسائل کوں اجاگر کریسن۔ ہک نمائندہ اے کمپلیٹ سارا کجھ نہیں کر سڳدا، اے نشاندہی کریسن حکومتیں کوں کہ واقعی اتھاں اے ضرورت ہے اساں کوں۔ اور تساݙا میرے نال ساتھ ہوسے، اگر اے حکومت اساں کوں اپݨے حق نہ ݙیسے تے انشاءاللہ عید دے بعد انہاں دے خلاف دھرنے وی ہوسن، مہنگائی دے خلاف وی ہوسن، پاݨی دے واسطے وی ہوسن، اسکولیں دے واسطے وی ہوسن۔ جیڑھے اساݙے ٻال پڑھݨ واسطے نہیں ویندے، انہیں واسطے اسکول کونی ہن۔ روڈ رستہ ہے، ݙیکھو، جیڑھا ولہار کنے، ایں کنے روڈ ہے، آندا پئے سارا ٹلو روڈ، اے اڄاں تک کوئی حکومت اساں کوں پیسے نہیں پئی ݙیندی۔ اساں نمائندے ہوں، ایم پی اے بݨیوں، منتخب نمائندے ہوں، مگر انہیں پی ٹی I آلیں کوں، اپݨے کوں 10، 10 کروڑ ݙے ݙتن، پیپلز پارٹی دے کہیں نمائندے کوں 1 روپیہ وی نہیں ݙتے نے۔ اگر او نہ ݙیسن، انشاءاللہ اے اسمبلی دے وچ تساݙی طاقت دے نال ڄلسوں اور انہیں دے رستے وی بند کریسوں، انہیں کنے اپݨے حق وی گھنسوں، چاہے او رحیم یار خان ہووے، چاہے او اسلام آباد ہووے، چاہے لاہور ہووے، تساݙی طاقت دے نال انشاءاللہ حق گھن تے آسوں۔ اے میں تہاݙے نال وعدہ کرینداں، تساں میݙا ساتھ ݙیسو، میں تساݙے خاطر سب کجھ اپݨا لا تے تہاݙے حق گھن تے آسوں۔ انشاءاللہ۔ ممتاز صاحب، ممتاز صاحب۔ باقی اتھاں تساں پولیس دے مسائل ہن، پچھلی حکومت جݙاں ہئی، اتھاں سارے سیاسی پرچے تھیندے ہن، سب چیزاں تھیندیاں ہن، غریب کوں جھکایا ویندا ہا۔ ہݨ الحمدللہ اتھاں ضلع دے وچ پولیس وی اچھا کم کریندی پئی ہے۔ اساں ہر ٹائم پولیس دے نال وی رابطے چ ہوں۔ کہیں وی بندے اڄ تک میرے ایں وچ کونی کہ کہیں پیسے بھر تے چھٹ آیا ہووے۔ اگر کہیں پیسے بھرین، اڄ وی میکوں ݙسیسو، انشاءاللہ او پیسے وی واپس تھیسن اور بندہ او تہاݙے کنے جے پیسے گھدے ہوسن، او معافی وی منگسے۔ زوردار تاڑی۔ اسکول ہن، انشاءاللہ انہیں دے اتے وی اپ گریڈیشن دے کجھ ہے، اوں تے مخدوم صاحب کافی اچھا کم کیتے۔ انشاءاللہ کافی اسکول ہن اپ گریڈ we تھیندے پن اور بلڈنگز وی بݨسن، کیونکہ او ایم این اے ہن، او نیشنل اسمبلی اچ آواز اٹھیسن، میں صوبائی اسمبلی اچ آواز اٹھیساں۔ انشاءاللہ اے پہلی دفعہ تہاݙے نمائندے، اے میں نہیں آواز اٹھیندا پیاں، اے تساں آپ اسمبلی اچ کھڑو اور تساݙی آواز اسمبلی اچ پنجاب اچ ویندی پئی ہے کہ 266 حلقے اچ اے محرومیاں ہن، اے کم تھیوݨ والے ہن اور انہیں دے اتے انشاءاللہ اے تھوڑا ٹائم حکومت کنے ہے، یا تاں خود ویسے پئی یا تاں انشاءاللہ اگر اساݙے کم نہ کیتن تاں اساں اینکوں گھر بھیجیسوں۔ انشاءاللہ۔ بہت بہت مہربانی تساں سارے دوستیں دی، اور انشاءاللہ ول ملدے راہسوں، ایویں کٹھے راہسوں، اور تساں وی اڳوں ہو سڳدا ہے بلدیاتی الیکشن وی آون، بلدیاتی الیکشن اچ وی تساں اچھے اپݨے نمائندے کریسو تاکہ تہاݙی آواز، تہاݙی ڳالھ اساں تک پڄاون، اساں تہاݙے مسئلیں دا حل کڈھوں۔ بہت بہت۔